رانا نعمل على اساس انه احتكاكنا مع المواطن، احتكاكنا مع المؤسسات، في اطار التوازنات اللي تعيشها الدوله، اننا نكون كمنهج متوازن معتدل لخط وطني مسؤول تجاه الوطن. احنا ما راناش خدامين اشخاص، ما راناش خدامين اشخاص، وما نسمعش الولاءات بالتليفون. عندنا الضمير، عندنا القانون. اللي يحب البلاد يحبوه، واللي يعارض البلاد له بالمرصاد. إلا قادر تحاول تكون كيما زيغوت وعباس غرور ومن بولعي والقائمه طويلة من الشهداء، اذا حبيت عندك الكرينه تاع الثوار روح دير السياسة. الا ما تنجمش اقعد في دارك، ربي يسترك ولادك، خلي لي ينجم، لانه المعركة اللي حنعيشوها محتاجه رجال ونساء متشبعين بالحس، متشبعين كالثوار، حبوا يعطوا معنى لحياتهم، خرجوا من الأسرة الصغيرة إلى الأسرة الكبيرة، واقتداء بالرسول صلى الله عليه وسلم.